سلام تخاتلتي عدو channel هذه زلكم نستخدمه بزعمة Pixelverse كون Pixelverse كلا درجة حيزلو بتليجرام أكا عالم كلا درجة حيزلو بتليجرام airdrop زي دما هذه ناتسرح اللي يركب بزي مسارات هزر زالت فيديو حيزلكم قريبا له أفتا فيديو give away لا أفتا give away نخت participate نقول بدنبي فيديو رأيوا وكان نزوا مالتي مسارات مجمرة اخترت كلهم زي مسألكم لك مسكافتكم مالتي لاونج زبلن زي مالتي لاونج تبلله حيتكا تسلازلنا تنقيح غيرلن زلكم مسارات غيركم تخدو مالتي بان غيركم بلاي تولون زين بلاي نغوركم تخدو مالتي كازي كليم زبلي تمص لك مسمص أوزي كليم نغورو أو 8 ساعات وش تكون كخلني مالتي زي أنا 8 ساعات يتريكم ساعات تريكم لا سلازي كليم مسكوركم كن تسكع 8 ساعات تبيكم مالتي يا كليم تاب بها كليك نغوركم كوينكم توسخو مالتي أوزي كوين توسخو تا كوين توسخلا بزي أمن قديا مالتي سلازي أوزي أزلوا حدا إيرنيين كلا إنفايتيو سالساي فلايت توب نا تاسك زبلا ينزل ابزيا بدنبي تردو تا فيتشر ناي تا صوتا كا بيكسلفيرس زي اي مالتي سلازي بدنبي استوعلكم تخدو زغبكم كا استوعلكم تصاوت زغبكم مالتي امنس اب فلايت اتيكم فايت زبللهم فايت أزي كتصاوت انتدلهم نالبات زوهاكم روبرت عينتلو سلازي مسؤول تصاوت أبزي جن ياو كابت زلكم تتشنفكم تقنسكم مهانو بدن بأمين تخدلكم كتفلت لكم عاتيو سو مو يبزي نعمنت مكرر له أنا ستكمي غير خم تصاوت مالتي سلازي زا مكرر أز بدن فلتكم تاب تورو كليك تورو مالتي سو ساعتي وهاكم تساعات وش تساختو تقولكم تزي خوين كن ياو تشنفيكم مالتي سو تشنفكم كاع تزنوركم يقنسكم مالتي سلازي زي بدن بي فتن كاع فتن زدليو سكن ازيا بدن بيكم تساعات ريوا نياتو خيدا لا مالتي تخاتلتي ادو channel سلازي ابزي بدن بي كنسو لزغبنا تساعتا تعينتي خمي لا بنصوت امنت أنا زيت لهم متوسني ركلا توسنا عايش نفله كم تريو زلهم مالتي سلازي أبزي دنبي مستوعب إيزل لنا نصوت كلنا كندينا أنا لسه نقدر نفيد لنا مالتي سو تصوت عرفت قاعدة يا مسروبت صانع مسنوا زهونا له طب بدرجة عوي إيزل بيزوج تصوته ناسخ مسخدة وتري نعوي إيز خينا تنكروني خيري تشانفنا جن نرخو كوين كاك بو متن وسخ خير مالتي تتشنكم بو متن نقنس كوين نقنس خير مالتي سلازي تم بالكاليتي ازي اتذلخ انا سو تم بالكاليتي يا حشر قيب له من كا هو درجه سلازخونه يمچرشاو يا هزيتات زحشه يزله دفيت تشنف له مصدر قالتين 50 كثير له مالتي كلتين 50 قنيس الليل كفت زنبرني كوين مالتي سلازي بخمزي تصارت وتدخلوا زي بدنبي استعلكم تخاتلتي ادو channel بدنبي كتسولي زغبكم سلازي ناوزي كالي فيشت زين تايلو ابجريد زبللو تا ابجريد كاب ليفل 1 2 3 كمنا كاب ليفل ناس يسخيد ازي كن بسبسوكمو كوين يخون مالتي افزي استوسنه ميتي شيح يهنا اي مالتي ميتشينا مجمرة ريفرنس تقولنا أمنت بتاناتي ريفرنس تأتيهم وكا إنفايت تأتيهم ترخوا مالتي سلازي بعلو كافتو ويب سايت خونكم قلنا يترخون زي أبدا بتفضوا إنفايت تغيركم تأتي إذا حشي يزخون مالتكم ياتو كوين كونا وسخي يزخيد نسخمون إنفايت بتوغوركم وصل كوين كونا وسخي خيد مالتي سلازي أبزيا تاسك لا سرحتي سرحون زقبوكم تاسك زيا هذا لو كلن تايتغورو ما جوين تغورو مالتي يعني كلن جوين تغورو بدرجه 10 15 20 50 يوكمي سو
ስለዚህ እዚን ኩለን ቀይሕ ገይረለን ዘለኹ ጆይን ገይርኩም ትጻወቱ ማለት እዩ ምክንያቱ ዓርሱ ዝካለ ሓደ ታስክ ስለ ዝኾነ ትዊተር ዩቲዩብ ከም ዝተፈላለዩ ቴሌግራም ጆይን ገር ግዛዒ ስለዚህ ንሱን ካ ጆይን ናገርኩም ተን ዴል ናሰርኩም ኣብዚ ካ ዋሌት እዩ ማለት ኮኔክት በኸመይኻ ሴል ወይ ካ ባይት ገብሪ ባይናንስ ሎ ባይት ሎ ዝተፈላለዩ ቢግ ኤክስ ሎ ስለዚህ ኣብዚ ጽናዓት ትግሩ ዝሓሸ يعني ሳይት ኮዝ ክላውዚ ነው ዓርሱም ጽናዓት ተትገሩ ግን እንታይ ዳ ሪኮመንድ ትገብርና ዝም ትኮይኑ ባይናንስ ምናልባት KYC ዝባሃል ቬሪፊኬሽን ይልዩ ስለዚህ ብደም ጠንቀቁ ማለት እዩ ኮራ ተኸታተሉ ቻናል ሓገዝኩም ካይፈለኒ ሰብስክራይብ ሼር ኮሜንት ናገርኩም ማለት እዩ ሳሕ እዚ ቤተሰብ ዝሆንኩም ቤተሰብ እንትኮኑ ላው ማለት ስለዚህ ኣብዚ ክሌም ትገብሩ ያ ትናይ ቀድም ክሌም ናገርኩም ትኸዱ ማለት እዩ ትገብሩ ክሌም ታ ምንሽምኩን ወስኸት ትኸይድ ማለት እዩ ስለዚህ ታኮን ትኸይድ ደረጃ ብዝወሰኩም ቁጽር ከዓ ዴይሊ ኢንካምኩም ናወሰኸ ይኸይድ ክልቴን ዝተፈላልየ ዴይሊ ኢንካም ዝወስኸሉ ደረጃ እንትወስኩም ሌቨል እንትወስኩም እዩ ኮይን እንትሆን ግን ክሌም ናብ ትገብሩሉ ወይ ካ ጆይን ናብ ትገብሩሉ እዩ ማለት እዩ ስለዚህ እዚ ብደንቢ እናስተዋልኩም ትጓዓዝልኩም ተኸታተልቲ ዶ ቻናል ኣብዚ ብደንብ ክንርድኦ ዝግበአና ከም ሓደ ኤርድሮፕ ሓደ ስራሕና ኢልና ክንወስዶ ይግበአና ግን ተወሰነ ሰዓት ዕረፍቲ ረኺብና ተወሰነ ሰዓት ዋይፋይ ረኸሉ ሰዓት ንገብር ማለት እዩ ኣብዚ ሪዋርድ ዝናናቲ ሪዋርድ ንብል ክሌምና ፕሌይዝ ሊመጽ እዩ እዚ ዴይሊ ኮምቦና ዴይሊ ሪዋርድ ማለት እዩ ዴይሊ ሪዋርድ በዓል ስለዝወኩም ክሌም ታታቲ ተላዕለቲ ግን ሰዓት ሪኹም ኣብቲ ሰዓት ኩሉ ግዜ ናይ ፒክሰል ቨርስ ኩሉ ግዜ ከም ናትና ቋጽራዊ ካ ብቋጽራ ገዝ 2 ሰዓት ድሕር 2 ዘሎ ሰዓት 2 3 ወይ 4 ምሽት ግን ንጎ ጣሽን ቀትሪ ድሕር ሰዓት ይዝልቀ ስለዚህ አፈላለም ግዜ በደንብ ተረድኦ ዴይሊ ኮምቦ ልቀሉ ስለዚህ በቀሊል ካክትራውትኩም ኦሬዲ ሰብስክሪፕሽን አትዩ ኩሉ ግዜ ሰዓት ዘሎ ድሕር 2 ሰዓት ድሕር ስለዚህ ለቀና አነ ዲስክሪፕሽን ያለው ቴሌግራም ጆይን ልኩም ክትخلكم ታሪክ እንታ ኢንቫይት መግበሪቱና አትረክባይኩም አትዩም ስራሕ ትሰርሑ ማለት ስለዚህ በዚህ መሰረት ትኸዱ ማለት እዩ ሶ አፍታ እዚኣ ትሰርሕዋ ደም ጠንቂኩም ተን ደረጃ መስዋዕት አንተ ደረጃ ሰሪሕኩም አንተ ደረጃ ሲልኩም ተحلፊ ትኸሉ ምክንያቱ ደረጃ ክትኾንኩም ናብቲ ሓደ ደረጃ ካብቲ ሓደ ሌቨል ክትኾንኩም ታየድኩም ማለት እዩ የድኩም ኮንታክት ስብስብኩም ማለት እዩ ስለዚህ እዚኣ በደንብ ክትስተውዕሉ ስለዚህ ማለት እዩ ስለዚህ ኣብዚ ጆይን ቅድም ዝገበርኩም ቼክ ዝገብር ዘለኹ ያው ወሳኝ ማለት እዩ ሶ እዚአኑ በደንብ ቸገሩ ዴይሊ ክትከለሁም ዳሽ 8 ሰዓት ማለት እዩ ቸገሩ እንታይ ሓድሽ ነገር ከም ናረጋገጽ ትወዱ ማለት እዩ እዚ ትዊተር ኤክሶም ማለት እዩ ስለዚህ ትዊተር ፎሎ ትገሩ ዜና አዳዲስ ነገራት መጽ ታይ ከም ዘለዎ ጌርካ ንአኹምካ ዩ ኮይን ይሁን ማለት እዩ ስለዚህ እዚ ይዝመስል ማለት እዩ ተናይ መጀመሪያ ስቴፕ ናይ ፒክሰል ቨርስ ማለት ክትጻወት እንትኾንኩም ወይ ካ ታፕታፕ ክትገብሩ እንትኾንኩም እዚኹም ትኽተል ዝግበኩም ከም ሓደ ኤርድሮፕ ወይ ክሪፕቶ ከረንሲ በደንብ ትፈልጥዎ ማለት እዩ ስለዚህ after give away ክንመጽ ከለና ታ give away 220,000 ዶላር ያ ታ እዚኣ ንብዙሓት ሰባት ያ ስለዚህ እንታይ ኢና ክንሰርሕ ዝብል ግን ኣብዚያ በደንብ ምስተዋዕል ተድልያ ብጣዕሚ ምስተዋዕልን በጣም ከቅልል ዘለትን በተለይ ኣብዚኣ እንታይ እንዘላ ካብ ዕለት 17 ዛ ቪድዮ እዚኣ ከጀመር ጀሚሩ እስከ 23 ሰነ ማለት እዩ ብቆጻጽረ ፈረንጂ እዩ ና4 ሰብ ኢንቫይት ምግባርያ 4 ሰብ ኢንቫይት ተገይርኩም ኣብዚኣ ፓርቲሲፔት ትገብሩኹም ማለት እዩ ስለዚህ ኣብዚኣ ፓርቲሲፔት ናይ ምግባር ድልኩም ዝሓሸ ወይ ካ afte give away ታአትዩኹም ማለት እዩ ስለዚህ ኣብዚኣ በደንቢ ሬዋታ እዚኣ ና ዴይሊ ኮምቦ ናይ ጁን 17 ወይ ካ ናይ ሰነ 10 ማለት እዩ ብናትና ቋጽራ እዚአን ስለዚህ ኦሬዲ በደንብ ይራይዋ
سو زي سيلكت غيركم تأتيوا مالتي تنهاتكم وتنعلكم كم زي غيركم تأتيوا سو ديلي كل زي كلكلكم زي بتناتي غيره كل زي بتنا تليجرام تشغورو مالتي كبرات تعزبتي تا فيديو كاميرا خيبكم استريتهم او كومنت صحفوا لي سبسكرايب زي غوركم لما سبسكرايب شير بمغبر نخالوت نخبصح نغبر قدم حزيز هاكم لنا هنا صايريتهم ان مسغنكو تا چانل دما حبرنا نعبيا اقصال دما كالي تمسسل تحستو نعاخم يمهوريوم الى زحسهم حيزلكم قرب يمو يغني لي